اها وصلت وين؟ اي خلاص وصلنا، ده درب. شباب، وش وين الشباب دي؟ محمد. الشباب دول مشوا وين؟ محمد، يا احمد، وين مشوا الشباب دول؟ يكونوا طلعوا برا وين الشباب دول مشوا وين؟ محمد، محمد، ما له وين الشيء؟ حصل له شنو ده؟ شباب ماله من زمان؟ ماله؟ ما اعرف ماله والله، ما محمد، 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 ما اعرف والله، انا ما اعرف، انا هسه جيت كده ولقيته كده، ما انا ما خليت. عملت لي شنو؟ ما عملت له شيء، انتوا كنتوا مبسوطين، انا جيت كنت مبسوطين، ما جيت كنت واقع برا. حصل عليه شنو من ذاته بس كده؟ عملت لي شنو؟ ما عملت له، انا عملت شنو؟ انا ما عملت له حاجه، ما اعرف. عمل كده، ما اعرف، انا مالي قلت لك ما اعرف حصل عليه شنو. انا جيت من دخلت جوا ما كان في، بعدين جيت طلعت لقيته واقع. الزول دخل هنا بقى؟ ما انتوا كنتوا وين؟ الزول كنت معاه، بس كنت معاه. انا كنت معاه. انت كنت معاه. انا كنت علي كان علي، ما في علي وينه؟ خليك علي. الزول ده انا لازم اتصل على الشرطه، لازم اتصل على الشرطه. اها وصلت وين؟ خلاص.